هل من ناصر ينصرنا هل من ناصر ينصرنا هل من ناصر ينصرنا يا حسين يا حسين يا حسين غدر مظلوم کربلا کی حفاظت وسیم کے سماعت پر مومنین و مومنات دی بخشش و بلندی درجات واسطے پھر بھی مل کے سارے صلوات پڑھ چھوڑو نجات دہندہ بشریت حضرت ولی سردی احمد و سلامتی واسطے پھر بھی صلوات چھوڑو Oh.
تعارف کلام الذي قال عندنا بہن تے بھرا دی گل اخری محبت ہوندی اے، لیکن کائنات دی جڑی محبت اللہ حسین دی زینب دے دل وچ پائی پکی والے او کئی بہن اتنی محبت نہیں کر سکدی، اندروں بھج کے آئی آدھی جلدی نہ کر ایک ویلی اندر بہن اندر لائے گئی ہے نفع سن اخبار والے لکھے آئے سیدہ دا حکم کر بی بی آدھی ہے مینو اما کیا جد آخری ویلے آوے پھر آدھا گل چومے ان کر کے سہارا لیا سیا دیا میرا گل حاضر بی بی رو کیا دیا ہی تو تنانا چندا رہا ہی تو تبابا چندا رہا ہی تو اما زہرا چندی رہی ہے مینو تو چما آج درشنر دا خندر چلنا ترن لگا ہے سن سو بہن کول کیا منگا رو کیا دے اوتی زینا بی دینی بے سو بل ادی اما دی جائی مینو پرانا لباس دے بی بی آدی آکھے دا ڈاڈے ابراہیم دا قمیض منگاواں قد قال امیر المؤمنین علی ابن ابی طالب علیہ السلام اکثر الناس قیمتا اکثرهم علما ولن سلوا ہوں نہیں
مل کے ایک صلوات پہنچ برادران ایمانی، دعا ہے خالق دو جہاں زمین مومنین اور مومنات دی تشریف آوری اپنی بارگاہ مقدس وچ قبول اور منظور فرمائے، جے مومنین نے دامے درہم سخنے احیاء دین یعنی مجلس اہل بیت حصہ ملا ہے، کریم اللہ رزق فراوان عطا فرمائے، مجلس اہل بیت در اصل احیاء دین ہے، یہ کوئی معمولی مکتب نہیں ہے، یہ کوئی معمولی مدرس نہیں ہے، جدہ کٹھے ہو کے اہل بیت دے تذکرے سن دے ہو تیرا چھواں مولا تو ہاتھ بلند کر کے دعا منگدا میرا اللہ انہاں دے تے رحم کر جڑے سڈے ذکر دی زندگی دا باعث بن، معصوم دعا اس بندے دے حق وچ معصوم دعا کر دے جڑا بندہ اہل بیت دے ذکر دے باقی رکھن دا باعث بنے، وہ چاہے اپنے مال دے حوالے نال بنے، چاہے اپنے وقت دے حوالے نال بنے، دامے درہمے سخنے، جڑا بندہ اہل بیت دے ذکر وچ شریک ہوندا ہے معصوم او دے حق وچ دعا فرمے، چونکہ مجلس اہل بیت ہی در اصل دین دی بقا دا ذریعہ، اے اوقات فارغ نہیں ہوندے، اوقات قیمتی ہیں، مصروفیات زیادہ ہیں، لیکن تمام تر مصروفیات قربان کرنے پوندے ہیں اپنی قبر دی روشنی واسطے، تے قبر روشن اللہ ہوندی کرے دا ہے جڑا چاہندا دے ذکر نو روشن کرے، ہٹوں وجنا ہے ہر کہے اس مجلے سے پتہ لگتا ہے جو دین کیا ہے، این مکتب وچ پتہ لگتا ہے جو اہل بیت دا مذہب کیا ہے، بنیادی طور پہ دو چیزاں دا نام مذہب ہے، دو چیزاں دا نام دین ہے، دو چیزاں دا نام ایمان ہے، دو چیزاں دا نام اسلام ہے، ایک اصول دین دا نام اسلام ہے، ایک عمل دا نام اسلام ہے، یہ دو چیزاں تو دین باہر نہیں ہے، انہ دو چیزاں تو ایمان باہر نہیں ہے، ان دو چیزاں تو اسلام باہر نہیں ہے، ہر مذہب نو کھلی چھٹی ہے، اپنے اپنے مراکز وچ ہر کوئی اپنے دین دے جزئیات تے روشنی پیندا ہے، ہر مذہب اپنے دین دے اصول بھی دسدا ہے اور اپنے دین دے فروع بھی دسدا ہے، جیویں ہر قوم تے ملت ہر مذہب دے فرقے نو حق حاصل ہے اپنے دین دی نشر و نشان دا، قوم شیعہ نو بھی حق حاصل ہے جو لوگوں نو دسے ساڈا دین کیا ہے، یہ لوگ آندے ہیں قیمتی اوقات چھوڑ کے آندے ہیں، یہ بچے آئے بیٹھے ہیں انہاں پتہ لگے جو ساڈے اصول کیا ہیں، ساڈے فروع کیا ہیں، اور جڑے اصول دین منی ودا او دے اُتے میرے کول دلیل کیا ہے، موضوع میرا متول ہے، اس موضوع تے پورا اثر درکار ہے، لیکن میں اپنے موضوع نو محدود کرے سا اس شخصیت دے ذمن وچ جیندا اج تذکرہ کرنا مقصود ہے، لیکن مقدمہ تن تم ہی دن حق بندا ہے ہر مذہب دا اپنے اصول تے بھی روشنی پاوے اپنے فروع تے بھی روشنی پاوے، ساڈا بھی حق ہے کہ اساں ثابت کروں جو ساڈے اصول دین پانچ ہیں، قرآن دے انہاں دے بارے کتنی دلیلاں موجود ہیں اور اگلی حوالے نال اساں اپنے اصول دین کتنے مضبوط ہیں، حق ہن میں ویکھو جی بیان کرنا آسان ہے
یاد کرنا آسان ہے، پڑھ چھوڑنا آسان ہے، بچیاں تک منتقل کرنا آسان ہے، لیکن ایک ایک اصل تے دلیل نہ رکھنا مشکل ہے۔ اور اگر دلیل نہ ہوئے عقیدہ پختہ نہیں ہوندا۔ بندہ لکھ ویری آکھے میرا عقیدہ پکا ہے، لیکن عقیدہ پکا تاں ہوندا ہے جو ہر عقیدے تے اگلی دلیل موجود ہوئے۔ اگر دلیل موجود ہو سے تو اپنا عقیدہ اپنے بچے تک منتقل کرے سے دلیل نال، اور معاف کرنا جیڑا عقیدہ دلیل نال ثابت ہو جائے وہ نظریہ بن سکتا ہے، تے نظریے واسطے جان جائے تو چلی جائے، بندہ نظریہ نہیں چھوڑ سکتا، اور تاریخ گواہ ہے۔ جے نظریہ دلیل نال رکھے، جے سوچ تے فکر نال نظریہ رکھے، جے اپنے عقیدے نو قرآن اور ادلہ عقلیہ نال ثابت کیتا ہے نا، وہ سولی تے چڑھ گئے لیکن دین تے لچک نہیں کھادی۔ نہیں گھبرانے، چونکہ عقلن بھی جان دے ہیں، قرآن اور اہل بیت دے فرمان دے مطابق بھی جان دے ہیں، جو عقیدہ رکھیا رہتا ہے قبر دی روشنی واسطے، ہن میرا عقیدہ پکا ہے زندہ رہا تب بھی علی واسطے، موت آ جائے تب بھی علی واسطے۔ اور معصوم کو پوچھا گیا توحید عادل نبوت، وقت نہیں کھا، ٹاپک چاہیے، وقت چاہیے۔ اکثر و ناس قیمتا اکثر ہم علما مولا الموحدین، نباز انسانیت، نفس رسول، مولود کعبہ، حسنین دے بابے تو پوچھا گیا مولا انسان کے قیمتی ہونے کا معیار کیا ہے؟ علی فرمانے نے اس کے علم کو دیکھ لو، جتنا جتنا علم پڑھتا جائے گا اس کی قیمت میں اضافہ ہوتا ہے۔ ہر بندہ قیمت برابر نہیں، ہر بندہ ہکو جیا نہیں۔ علی مولا فرمانے نے علم دیکھو، جتنا جتنا علم زیادہ ہو سی اتنی اتنی ان کی قیمت زیادہ ہو سی۔ پھر علم دو طریقے نال آندا ہے، ایک علم قصبی ہوندا ہے، ایک علم وہبی ہوندا ہے۔ جڑا غیر معصوم ہے ان کو علم حاصل کرنا پوندا ہے، جڑا حجت خدا ہوئے علم اللہ کی طرف کھل کے آندا ہے۔ الحجت من لا یقول لا ادری، معصوم کو پوچھا گیا مولا حجت خدا کون ہوتا ہے، مولا امام کون ہوتا ہے، زمانے پہ حجت کون ہوتا ہے؟ فرمایا امتحان کر لو، جو لا ادری نہ کہے وہی حجت ہوگا۔ جد کول پوچھو تے نہیں یہ جواب نہ دے وے او کو سمجھو حجت خدا ہے۔ تی معیار کو دیکھ گنو، اہل بیت اطہار ہی ایسا گھر ہے کہ جدا کہیں پوچھے کہ جو پوچھے انہاں دا جواب ملے تو نقد ملے کہ دربار وچ ملے۔ اور یہ بھی قید نہیں ہے، جی حجت خدا بچہ ہوئے تو عالم ہوندا ہے، جوان ہوئے تو عالم ہوندا ہے، ضعیف ہوئے تو عالم ہوندا ہے۔ الامام و امام بلو کانا سبیا، امام اہلیت امامات اللہ کی طرف گھل کے آندا ہے، وہ ایک دن دا بچہ ہوئے تو بھی امام ہوندا ہے، وہ تائے دن دا بچہ ہوئے تو آسمانی کتاباں دا عالم ہوندا ہے، اگر سات سال دا بچہ ہوئے تو مامون جے بندے نو چپ کرا دے۔ الحجت من لا یقول لا ادری، حجت وہ ہوتا ہے جو کبھی لا ادری نہ کہے، جو پوچھو تے جدا پوچھو امام جواب نہ کہ دے وے تو امام ہو۔ کہ پوچھے حضرت ہے عبداللہ ابن عباس، تو جو اتنا بڑا عالم ہے تو علم حاصل کی چکیتا ہے؟ کوئی عجیب جی قبلہ ہونا تذکرہ فرمایا، کالی نور لشوشتری لکھ دین
کہ اجل میں گیا پیغمبر اکرم نے محضر مقدس وچ امیر کائنات نال بیٹھے ہیں تے حضرت کھجورا تناول فرما پاک پیغمبر اپنی زبان مقدس وچوں کھجور دی گٹھلی کڈھی ہے آدمیا کہ حضور تھال وچ نہ رکھا ہے ذرا میں کو دیواں پیغمبر میں کو دیتی ہے آدم میں زبان تے رکھی ہے آدم میں گٹھلی چوس کے جدن کڈھی ہے میں عالم قرآن بن گیا میں گٹھلی چوسی ہے گٹھلی چوس کے میں عالم قرآن بن گیا اور اتنا بڑا عالم بنیا کہ اس اپنے علم قرآن دے ناز کیتا ہے لوگوں میرے پاس اتنا علم قرآن ہے میرے اٹھ دی مہاد جنگل کھڑی بجے غیب ہو جائے تو وہ بھی میں قرآن دی رہنمائی نال ڈھونڈ کے دساں اے عبداللہ ابن عباس عالم قرآن بنے پیغمبر دی زبان تو نکلی ہوئی گٹھلی چوس کے مسلمان جڑا گٹھلی چوسے وہ مفسر قرآن پڑھتا ہے جڑا زبان چوسے وہ ناطے کے قرآن پڑھتا ہے جڑا گٹھلی چوسے مفسر ہے جڑا زبان چوسے وہ ناطے کے اگر اہل بیت دا گھرانا صرف مفسر نہیں ہے ناطے کے اور کمال ہے فرما والنا محمد واوسطنا محمد واخرنا محمد وکلنا محمد لا یقاس بنا احد من هذه الامه فرما لوگو ہمیں امت پہ قیاس نہ کرو امت کے کسی بندے کو ہم اہل بیت سے نہ ملاؤ ہم تم جیسے نہیں ہیں ہمارا پہلا بھی محمد ہے ہمارا درمیانہ بھی محمد ہے ہم سارے کے سارے محمد ہیں اساں تواڈے جے نہیں اساں ہک بہ جے ہیں میں حیران ہوا ابو ہاشم قابلی ادم امام علی نقی علیہ السلام دی خدمت وچ پیش ہویا امام گفتگو کر رہے ہیں نعرہ باندھن دربی وچ کردے نے انگریز آندن امام انگریزی وچ گفتگو کردے ہندوستان جو بندہ آیا امام ہندی وچ گفتگو شروع کی تھی میں آخیا مولا عرب وچ رہے ہو ہندوستان گئے تو کوئی نہیں زبان کی تو سیکھی لے فرما ابو ہاشم امامت بارے عجب مشکور کیوں امام امام نہیں ہو سکتا جڑا انسانیت دی کہ زبان تو جاہل ہو گئے امام ہر قیدا امام ہے جن انس کا امام ہے تے انسانیت دے ہر زبان موجود ہے امام ہوندا ہی وہ ہے جڑا ہر قیدی زبان جاندا ہی ہوئے سمجھدا ہی ہوئے تے بول بھی سکدا ہوئے اگر زبان نہ جاندا ہوئے تو انہاں دے مسائل حل کیویں کرے بخدا قسم دنیا کوشش کیتی ہے جو اہل بیت اطہار کا مقام گھٹایا جائے لیکن لا یتھیو نور اللہ بے افواہہم فاللہ متم نور ہی ولو کرہ الکافرون لوگ چاہتے ہو اللہ کے نور کو بجھا چھوڑے لیکن اللہ چاہتا ہے جو اس نور کی قدر تے منزلہ تے اضافہ کر سکے خط لکھس بغداد منگائس سات سال دا شہزاد ہے اس طاغوت دے وقت نے ملاقات دا ٹائم نہیں دیتا امام بغداد دے باہر تشریف فرما ہوئے دوسرا دن ہویا شکار والے پاسے جو چلے دنیا دے بچے کھلے پیٹ کھیڈ دے ہیں امام وقت لوگوں دے بچے کو ہدایت دے سبق پڑھا سارے بچے دوڑ گئے ویکھ کے دوڑ گئے ماموں کو ایک سات سال دا بچہ ہے جن کی اکھی جو شجاعت علی نظر آتی ہے جڑا حسن چ محمد ہے جڑا کردار چ علی زین العابدین ہے
ادھر میں گزریا جو آنند میں بچے دوڑ گئے مامونی میں لگا ہے اس سے بچے پورا بچہ دوڑے نے گھبرانے نہیں آنکھیں چک پا کے دن گورا تنگ آئی جو میں دوڑا ہاں یہ راستہ تنگ نہ ہوئے تو بس ظلم کا ڈر ہوئے تو کوئی ظالم جو میں دوڑ بن جاؤں یہ سونے سونے جواب سونے سے نمت پوچھتا ہے من انتا بچہ تو ہے کون فرمائے دن انا محمد انا محمد ابن علی میرا نام محمد ہے میں علی رضا کا پتر ہوں اگر ہاں یہ جائے شجر میں سمر انجی ہو دن جی دوں میں مولا رکن جلدی نال گیا باز آتھ جگی دی بتا چھوڑا جو اسنے دے باز اڑا ہے وہ ایک مچھی دا پونگا اپنے منہ اچ پایا ہے بات انہیں ہاتھ تے رکھا سا یہ ہاتھ اچ باند کی دا واپس جو تھائی آیا تو شہزادہ کڑا ہدایت دے سمت پڑھے دا تو تھا یہ لگا ہے دیکھ کیا دا شہزادے دساؤ توڑے خاندان دے بزرگان دا علم لدونی دے مالک بھی آئیں دے دعوے بھی کریں دے اگر تو ہم دے وارث ہو تو ورث ہو میرے ہاتھ اچ کیا ہے شہزادے دی آنکھیں چھک پا کے مسکرائے تے فرمایا نے دنیا دے بادشاہ اپنے بال کے نویں دن اللہ نے اپنی قدرت کاملہ دے نال کچھ مر و باہر دے درمیان ذخیرے بنائے اتنے اپنے بالوں کو چھڑے دن وہ مچھلیاں دے پونگے پکڑے دن ظالم بادشاہ اپنی انگوٹھی گت کے امامت دا امتحان کیا کوئی ایڈا متاثر ہویا نہ جواب امامت کوئی اتنا متاثر ہویا نا فوراً گھوڑا پیش کی تس امام کو گھن آیا اور مامون دا دور علمی دور شمار ہوں تاریخ ایک پڑھو یہ علمی دور شمار ہوں چونکہ علمی مناظر علمی باسا اپنے دربار بہو کریں دا ترہ ترہ سو علماء کٹھے کرنے کہیں لے کہیں مذہب دا مقابلہ کہیں لے کہیں مذہب دا مقابلہ کہیں لے کہیں مذہب دا مناظرہ کریں دا صدر کرسی دے دا میرے آقا محمد تقین امام تو لوگ فیض حاصل کرتے ہیں اور انہیں مناظرے تو بعد انہیں مباحث تو بعد اس علم دے اظہار تو بعد اتنا متاثر ہوا ہے جو اپنی بیٹے دے بیٹی دے رشتے دی آفر کا اثر ہے اتنا متاثر ہوا ہے بیٹی دے رشتے دی آفر کی تیس بنی عباس تڑپ گئے اگے رشتہ دیتا ہی بنو ہاشم اچ مولا علی رضا نو او تے بزرگاں 7 سال دے بچے کو رشتہ پہ دینا اے تے سن شاہی بنو عباس کو بنو ہاشم والے پاس سے منتقل تھی ویسے لوگاں کہے اے بچہ ہے دا بچہ نہ سمجھو تہاڈی زبان اچ بچہ ہے میری نظر اچ محمد ہے بچہ نہ جھوٹ بچہ ہے تے تہاڈی نظر اچ میں دی نظر اچ وقت دا محمد ہے اگر چاہو تے علمی مناظرے کراؤ بڑے لوگ سڈے نے اتنی حد تک ملتا ہے بھائی 900 بندہ 900 علمی احباب دربار چاہے 900 کرسی لگی ہے 900 عالم کرسیاں تے آ بیٹھا ہے مامون نے نال شہزادے کی کرسی لگی ہے 7 سال کا سامنے 900 علماء آ کے بیٹھے ہیں مامون بھی اپنی کرسی تے آ کے بیٹھا ہے یا غلام بھیج کے شہزادے کو سڈایا شہزادے دی آمد ہوئی ہے اللہ نے امامت دے نور دی چمک پھیلائی ہے لوگوں دے دل وچ امامت دا روپ بیٹھا ہے ہر بندے تو امامت دے احترام واسطے کرسی چھڈی ہے مامون نے اٹھ کے امام دا استقبال کیتا ہے امام دی پیشانی تے بوسا دے کے اپنے نال منبر تے جا دیتی ہے امام آ کے بیٹھے اس خاندان دا کوئی درہ امزی آز ہے یغزی حیان و یغزا من محابت ہی لا یکلم الا حین یبتسم یہ ایسا خاندان ہے جب کسی محفل میں جاتے تھے تو یہ حیا کی وجہ سے اپنی آنکھیں بند کر لیتے تھے اور لوگ ان کی روب کی وجہ سے آنکھوں کو بند رکھتے تھے لا یکلم الا حین یبتسم اور جب تک یہ مسکراتے نہیں تھے کسی کو جرت نہیں ہوتی تھی کہ آغاز گفتگو کر سکے امام بیٹھے ہیں یا یحیٰ بن اقسم کوفی قاضی القضات دوجے لفظ جا کر چیف جسٹس وہ چیف جسٹس جڑے ایک ایک پیشی تے وی دہشت گرد چھوڑ دیں چیف جسٹس قاضی القضات بہت بڑا عالم
متوجہ ہے مامون والے پاسے، بادشاہ سلامت اجازت ہوئے تو میں سوال کراں، مامون نے شرم کر جے کول سوال کرنا ہی اس کو اجازت مانگ شہزادے والے پاس دیکھا، شہزادہ اجازت ہوئے میں کوئی سوال کراں، سرکار فرمانے سل ما شیت گھبراتا کیوں ہے، جڑا کچھ مرض یا بھی تو پوچھتا ہوں میری لگن علی کا خون ہے میں جواب دیتا میں سب، اور بخدا قسم اس خاندان دا ترہ امتیاز ہے، ان ہر دور سلونی دا دعویٰ بھی کیتا ہے، صرف دعویٰ نہیں کیتا دعویٰ کر کے نبھایا بھی ہے، انہاں دے جاوا کہے بھی دعویٰ کیتا ہے، او یا دربار جو رسوا ہوئے یا غار جو ڈھیر ہو گئے، سلونی دا دعویٰ کرنے والا یا علی ہے یا علی دے یار ہم پتر، شہزادے فرمایا اس علما شیت جڑا کوئی مرضی آئی پوچھ میں جواب دے سا، آدھا شہزادہ اگر محرم شکار کرے او دا کفارہ کیا ہے، تاریخ آدھی ہے چپ کر کے امام درویش کے سوچن لگ گئے، یا یادا شہزادہ کوئی مشکل سوال ہے، حج تے گئے نے حج دا مسئلہ ہے مشکل ہو سی، مولا مسکرا کے فرمائے نہیں میں مسئلے دے واسطے نہیں پہ سوچے نا، میں تیرے علم تے سوچ رہا ہوں، چٹی داڑھی ہو گئی ہے اتنا بزرگ ہو گیا ہے قاضی اس قضات پڑھ گیا ہے تین تاج نہیں سوال دی تمیز ہی کہہ نہیں سی بھائی، اتنا بڑا قاضی سوال دا پتہ ہی کوئی نہیں کرنا کیویں، آدھا شہزادہ سمجھا چھوڑو، فرمائیں دے دس جے احرام محرم نے شکار کیتا ہے او ہلے چاہیے حرام چاہیے، او مسئلہ جاندا ہے یا جاہل ہے، او شکار ہک دفعہ کیتا ہے یا بار بار کیتا ہے، او شکار کر کے مصر ہے یا پشیمان ہے، اس احرام دی حالت وچ کیتا ہے یا غیر وچ کیتا ہے، اس دن نو کیتا ہے شکار یا رات نو کیتا ہے، اس چرنگ نو شکار کیتا ہے یا پرند کیتا ہے، اس جانور کیتا ہے یا درندہ کیتا ہے، امام شکا دسے دے گئے لوگوں دی اکھاں کھل دی گئیں، یحییٰ دے پتا نے کپ کپی تاری ہوئی ہے، آدھے مولا سوال ہی آپ سمجھیں دا وان جواب ہی آپ دے دا وان، ہش ہش دیا ہش ہش دیا آوازاں شروع ہوئی ہیں، احسن احسن احسن، ہر پاسے مہرانو خوش آمدید اور احسن دیا دادا ملنیاں شروع ہوئی ہیں، امام ہک ایک شک کی بیان کر دے گئے اور امام نال نال ہر شک دا جواب بھی عطا کر دے گئے، اور حضرت اس علمی روب نو اتنا کوئی عظیم روبا جو لوگوں کے ساتھ جھکی ہو گئے، تاریخ دی ضعیفی دے باوجود سات سال دے بچے دا شاگرد محسوس ہوتا، یا بن اکسم جا بندہ ایسا دوزان ہو کے بیٹھا ہے جو سات سال دے بچے دا شاگرد محسوس ہوتا، ادھا حضور اگر اجازت ہوئے تو میں اور استفسار کرا، مولا فرمد نے پوچھتا پوچھتا کہ مسائل امام دسے دے گئے، آخر امام فرمد نے یا جو اجازت ہوئے تو کوئی سوال میں بھی کرا، دربار متوجہ ہے مامون متوجہ ہے بھائی امام سوال کیا کریں دن، مولا فرمد نے یا بڑا بزرگ ہے پرانا بندہ ہے، یہ مسائل تہارے لے پیش ہوں گے، یہ دسا ایک عورت ہے جڑی صبح دے ٹائم حرام آئی دے چڑھے ہے تو اسے مرد حلال ہو گئی ہے، ظہر دا ٹائم ہوئے تو اسے مرد حرام ہو گئی ہے، اثر دا ٹائم ہوئے تو اسے مرد حلال ہو گئی ہے، مغرب دا ٹائم ہوئے تو اسے مرد حرام ہو گئی ہے، ادھ رات کا ویلا ہوئے تو حلال ہو گئی ہے، وہ عورت کون ہے وہ مرد کون ہے، سوال دیا شکا سنی اس میں مبہوت ہو گیا، تاریخ آدھی مبہوت ہو گیا، سکتا تاری ہو گیا، بے ہوشی دی کیفیت ہوئی ہے، مامون نے اٹھ کے پانی سٹیا ہے، حوصلہ دیتا ہے آدھا گھبرا نہیں، اگر سوال دا جواب نہ آیا تو جواب ہی وہ آپ دے سی لگا چالی دا خون ہے، ہر بندہ متوجہ ہے، مولا جواب آپ پتا فرماؤ، سرکار متوجہ ہے یحییٰ بن اکسم والے پاسے، مولا فرمایا نے صبح دے ٹائم جڑی عورت دے چس کے غیر دی کنیز آئی ویکھنا حرام آئی، جو صبح ایک بار دے تے چڑھے او خرید چکی تھی سے او حلال ہو گئی ہے، جدا ظہر دا ٹائم ہویا وقت زہار چکی تا
زہر جانتے ہو؟ زہار زہر جانتے ہو؟ مسئلہ زہر جانتے ہو؟ میں سمجھا میں سمجھا زہارا دین ماں تے بہن نال اپنی بیوی دی پشت کو تشبیہ دے ونا فرد محبت چاہ کے آدھا انج ودی ٹردی جی میں میری اما ٹردی آئی توجہ ہے کچھ لوگ محبت اتنے گھر کو وہدے انج ودی ٹردی جی میں میری بہن ٹردی آئی یہ شبیہ دے ونا یہ زہار ہے اور زہار نال بیوی حرام ہو ویندی ہے اور پھر کفارا دیونا پوتا ہے تاں بیوی حلال ہوتی ہے توجہ ہے ایک سلوات پڑھ چھوڑو مولا فرماتے ہیں زہر کا ٹائم ہوا ہے پھر حلال ہو گئی ہے عصر کا ٹائم ہوا ہے طلاق رجی جدی تھی حرام ہو گئی ہے ادرات کا ٹائم ہوا ہے رجوع جدی تھا سواد حلال ہو گئی ایک اور آتا ہی حلال بھی ہوتی رہی ہے حرام بھی ہوتی رہی ہے اور اتنا متاثر ہویا ہے نا مامون فوراً بیٹی دے رشتے اور عقدی آفر کی تیس اور امام نے اٹھائی سی گئے عقد پڑے اور اللہ دی مسلحت ہے بھائی تھوڑے گھر چیئیں جڑیاں لائق نہ ہوئے اللہ انہوں نے نسل ودھے نہیں نسل نہیں ودی وہ تاریخ دی حضرت عمار یاسر دے خاندان دی ایک مستور ہے جن کا نام ہے سمانہ خاتون پھر مولا نے اس نال شادی کی تھی اور امام علی نقی علیہ الصلات والسلام دی ولادت ہوئی 195 ہجری امام محمد نقی علیہ السلام دی ولادت ہے اور 220 ہجری امام دی شہادت ہے 25 دی عمر اس مظلوم مزاحم ملی اللہ تو نہیں میں تو سمجھ نہیں آتی امت دی کیا کیفیت آئی اہل بیت نال دشمنی دی حد کر سے اس قسمت ہو اس مظلوم خاندان کا غم نہ ہو خدا قسم کہ مذہب جائز نہیں کہ مہمان نو سڈ کے مارو خود دعوت جہے گھر عقد پہ کرنا اس گھر زہر نہیں اللہ تیری دھیان دے پردے رکھے میرا دل آتا ہے یقیناً جب دنیا یاد نہیں کرے دی تو زہرا دے خاندان یاد کرے نا جنت البقیع سنتی ہوئی تیرے حق کی دعا ضرور کر اور کوئی یاد نہیں کرے نا تو آپ بھی ٹورانا ہے تیری دھیا ہی ٹورانی ہیں مظلوم کی یاد منائی دے جن روا کوئی نہ بکی والے فطرت ہے دنیا کے جا مرد نو دکھ ہو اللہ ایک رشتہ بنایا میاں بیوی کا مرد گھر آتا ہے عورت خدمت کرے دی تکلیف ہوئے تو پانی دے دی دکھ ہوئے تو دوائی دے دیے قربان اس مظلوم تو جڑا سہارا ہاں وہ زہر دے بنا لیا نہ پانی مانگ سکتا ہے نہ سکون آ سکتا ہے 25 کا زمان ہے زہر ملی ہے اور میں درا نہ دو مظلوم شاہ جی ہو جائے میں پڑھے جی شہادت کی خبر ہے انہوں نے دی ہے پہلا مظلوم اکبر کا باپ ہے
جن شہادت کی خبر ذل جناب دیتی ہے واقع کٹیوں زین ڈلی ہوئی بیڑی دے دروازے پہ ہکلا مار کے آنا الزلیمہ زینب حسین لہ گئی دو جائے مظلوم ہے جن ترائے دے لاش مقام دی چھت تے تھوک دل گئی ایدی شہادت دی خبر پرنے دیتی ہے اپنی بولیاں چ بول کے آ گیا لوگو حیا کرو چھت دے اوندا جنازہ لہاد وین پیا ایدے لہر ملیے علی لگی گھر سام ڈٹھا ہے بچہ تڑپ گئے ماں بھج گیا یہ لال روندا کیوں آلے اماں میں کھاں وچ ڈٹھا ہے ہے
بات کا میں حسین